مسافر بے نوا ہے رضا دا بابا ہے مسافر بے نوا ہے مسافر بے نوا بے نوا بے نوا وہ کل زندگی قید نبھاون والا ٹر گیا ہے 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 او زلجیرا وچ راون والا ٹر گیا ہے حالات سناوا قیدی دے وہ جے تنگ زندان ہڈایا جے کو 14 سال دی قید اندر وہ آسمان نظر نہیں آیا قیدی مر گئے سارے قید خانے وچ تے جیندا وارس کوئی نہیں آیا کر 14 سال رکھو دی حالت وچ سجدے آنکھے وقت نبھاون والا ٹر گیا ہے وطنا تے دھیاں تے دارا دے جا رہیاں او امت دے ہتھ آون والا ٹر گیا ہے زندان کو مول مصاب ڈاڑی دے وانگو زندان کو مول مصاب ڈاڑی دے وانگو او بیت الوزن بڑھاون والا ٹر گیا ہے محشر وچ وی جائے آون نال زنجیران دے محشر وچ وی جائے آون نال زنجیران دے او تاک دا
सजावन वाला तुर गया है। बगदाद वाले जिल्दान च शाम दे कैदी को वो मावा की ते पर चावन वाला टुर गया है। वन आखे कोई जसरब विच ईंदियां धीआं कू वो तो कुमिलान दितांग च रावण वाला टुर गया है। जंद लाश को वस दे शहर च मजदूरा चाहे ओ मात दी मिन्नत न चावन वाला टुर गया है। कुर्बान मसूम वांगू कबार च पाकड़िया उंदी वखरी याद मनावण वाला टुर गया है। मुसाफिर बेनवा है मुसाफिर बेनवा।